4 ओवर जिंदाबाद। गुजर क्लब जेल दिनेश देवी गुजर क्लब जेल 4 ओवर जिंदाबाद। बाजी मारो शेर खान भुजर सियाल जिला सही का अपना कड़े सवार है चतुर्थ सिरे से आओ मिसगिरी ये सवार जुबैर हुसैन फाजिलाबाद जिला मीरपुर हो जुबैर हुसैन आगे शाबाश शुक्रिया जनाब चौधरी मोहम्मद शफी साखवी साहब रईसा मंगला हेमलेट आरबी क्लब के प्रेसिडेंट जज निजाबाजी चौधरी मोहम्मद शफी साखवी साहब की तरफ 500 रुपए इनाम अपनी क्लब की कामयाबी तो सवार ने 6 दौरन थे आए चौधरी जुबैर हुसैन फाजिलाबाद शाबाश कोशिश करो ठीक है ये हुसैन गुजरात बीता बुलाएगा गुजरात आएगी हाजी चौधरी गुलाम नवाज गुजर इंचार्ज ठेकेदार शबीर हुसैन सेक्रेटरी फूड जी नूर जमाल उन्होंने भी अच्छा फिरण तो बोले 200 रुपये इनाम जिंदाबाद बिस्मिल्लाह ये सब किया नहीं 4 नंबर लिखो तो चौधरी तारिक महमूद सिकंदर तहसील खाना अगर आवाज सुन लो तो आपके दोस्त खाना परिवार मेरे याद की अंत करेगी तो याद से अंत करेगी अल्लाह यूनिट इंचार्ज मुजफ्फर इकबाल साहब हाजी मोहम्मद नवाज जोया साहब ख्वाजा बशारा जट साहब जनाब चौधरी मोहम्मद शफीक पासवान साहब जी चौधरी आबिद हुसैन गुजरात लंगरपुर जेलम गुजर क्लब जेलम दे आखिरी सवार है नहीं या कोई ना इशारा क्लब सिरे थे चौधरी आबिद हुसैन गुजर कोई नहीं अपना मैं स्वागत से नंबरदार नौसर को जाओ नदीम भी आता नाड़ा पानी को मेरा कुछ अरे मंडी मालदीन अलकरम शबाज हैदरी कला मंडी माहौलदीन जिंदाबाद सैयद हसन रजा बुखारी चौधरी का सरबाज रंगा आप पांडेवाल रंगा जिला मंडी मालदीन चौधरी फैसल सजाद का सरबाज जफर याद लाता फगनाला चौधरी मोहम्मद सईदा मोड़ा चौधरी नदीम खादिम गुजर एमपीएस दियामत शेर अनाब सदर चौधरी मोहम्मद अली मंगला हेमलाग वाइस प्रेसिडेंट चौधरी साकिब साहब मंगला हेमलाग
فینانس سیکرٹری چودھری شاہ صاحب، آپ لیڈی چودھریاں منتظم اعلیٰ مرزا دانش اور جنرل سیکرٹری سید مختار حسین صاحب لیڈی چودھریاں، چودھری افتخار حسین صاحب رئیس صاحب دینا جیلم، ایم پی صاحب اقراضی احمد مغل 200 روپے انعام۔ آج چودھری اسلام علاقہ لیڈی چودھریاں، چودھری سجاد حیدر صاحب رئیس صاحب چک سکندر، جناب اگر آواز سن دو ذرا سٹیج سے رابطہ کرو کہ چھوٹے آج ٹھیکیدار عبد القدیر آفتیال گھوڑا مٹھو، نمبر 2 لکھ دو جی، صحیح لگی۔ مار جاوید اقبال برال آپ ٹھیک والا اسلم فیصل آباد، مار جاوید اقبال برال، آباد۔ اس بار نمبر ہے جی صابری لاجپال حیدری کلب، صابری لاجپال نظامات کلب جنجیل، چودھری شاہ محمود لیڈی چودھریاں ضلع میرپور آزاد آ گئے جی۔ محمد ندیم بوڑیاں کام عمر سمار جلدی چلو جی، شاید مس کیا جی، دیکھو جی بہت ہی کم عمر بچہ محمد ندیم آپ بوڑیاں بلیال ضلع جہلم گھوڑا مٹھو جی، بچے دوڑو جی، زندہ باد محمد ندیم آ گئے جی، زندہ باد، شاباش بھائی، بچے کی حوصلہ افزائی ویسے ذرا تالیاں جی، بہت خوب، اور زندہ باد، واہ بھیا واہ، بہت خوب جی، بہت خوب، بہت ہی کم عمر سوار جی، زندہ باد۔ حاجی چودھری غلام عباس گجر صاحب رئیس صاحب بھاؤ، ننے مجاہد اچھے دولت مبلک 100 روپے انعام۔ محمد ندیم، محمد ندیم بوڑیاں بلیال، واہ چاچا پیرا، بچے پیچھے دولت مبلک 100 روپے انعام۔ خان بوڑیاں انہیں طرف ندیم کی کامیابی تو 100 روپے انعام۔ علی احمد صاحب کی طرف بچے بھی اچھے دولت 100 روپے انعام۔ بھائی صاحب نے بچہ آ گیا، ذرا حوصلہ افزائی۔ بچے نے حوصلہ افزائی واسطے 1000 روپے پیش کریں، زوردار تالیاں۔ میاں محمد اسد سلطان صاحب کی طرف 1000 روپے انعام جی، بچے کی حوصلہ افزائی واسطے تیری کتابوں خریدنی ہے جی۔ چودھری ثاقب صاحب کی طرف 1000 روپیہ بچے کی حوصلہ افزائی۔ میاں سلطان احمد صاحب رئیس صاحب چاند جمال سرپرست کینیڈیشن، بچے کی حوصلہ افزائی تے 100 روپے انعام۔ جو امتیاز احمد کوٹ ہے سواریاں، بچے کی حوصلہ افزائی تے مجھے 100 روپے انعام۔ زندہ باد، اس بچے نے غیر جوش اس کی باری۔ ٹھیکیدار شبیر سے طرف بچے واسطے 500 روپے انعام۔ ہلو جی بچے وصول کرو جی ٹھیکیدار شبیر سے، زندہ باد۔ ٹھیکیدار شبیر سے دلا دیے تالیاں، یہ پہلا ٹھیکیدار ہے جہاں عوام تے خرچہ
کر رہا ورنہ سارا خرچہ بلڈنگ تک رہنے. چلو بھائی چلو چھوٹے اپنی جگہ تے چلو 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 پہلے چلو چودھری ندیم خادم گجر ایم پی اے صاحب تشریف لے آئے. میلا کیوں خراب کر کام مکمل ہو گئے. کیوں میلا خراب کر رہے ہو بچہ صاحب دربار ادین زبان کرم آپ جلیل صاحب بناتے والا چودھری عمران نبی آپ جلیل بانی اکرام سید جان حسین شاہ بخاری آپ جنگو پریزیڈنٹ چودھری وحید احمد آپ جلیل عاقب سنجی لیڈ کرنے 100 روپے نام شکریہ جناب. یہ سوار آئے جی پہلوان سفیر احمد آخری جلیل 4 گھوڑے کا نام شہزادہ ٹھگیے گا شکریہ جناب. تقیر آزاد صاحب ہلو ہلو جی میاں طارق محمود صاحب آؤ جی. جی میاں طارق محمود آئے جی. میاں طارق محمود زندہ باد شہباز مسکری. سوال جناب میاں محمد اکرم زندہ باد سامنے یونائٹیڈ زندہ باد کلب جھیلم دی آمن ویلڈن. چودھری ندیم خادم گجر ایم پی اے صاحب کا کلب میاں محمد اکرم نمبر 2 چیک کر سکے ٹھیک ہے. 2 نمبر سوار نمبر 4 جناب میاں صاحب محمود چودھری محمد شفیع سیکٹری صاحب رئیس مغلہ ہیملیٹ جج نے دبازی پہلوان سفیر صاحب کی کامیابی تو 200 روپے نام 4000 زندہ باد میاں صاحب محمود ویلڈن جی. جی میاں مظہر حسین یونائٹیڈ ندیم خادم صاحب کلب جی ضرور جی حکم جی جی اپنا جشن جی جشن بابا لال حسین مرحوم جی مرحوم کی یاد رو تازہ کرتے ہیں 2 دن کا پروگرام نے بازی 24 اور 25 تاریخ بابا کاملیری گراؤنڈ ضلع میرپور 8ویں کلب کی قیادت کنوینر نے یہ ہو گئے جی. 4 نمبر سوار نمبر 2 جناب میاں محمد اختر چودھری انصر محمود گجر نمبردار صاحب آپ لنگر پور جیلم تشریف لائے نے پوری سنگت کے نال خوش آمدید آخری بھی. چودھری انصر محمود گجر آپ لنگر پور جیلم موسٹ ویلکم جی. میاں محمد اختر آئے جی مس گئے میاں محمد اختر آپ جیلم. اچھا میاں غلام عباس صاحب آؤ جی زندہ باد. قریشی صاحب آئے نا قریشی تو جناب پورا سوار ہو گیا جی چودھری صاحب سے آئے جی زندہ باد. میاں غلام عباس مسکری. سوار نمبر 4 میاں محمد بشیر جناب سر محمود گجر صاحب لمبیا محمد بشیر صاحب آئے زندہ باد. میاں صاحب ویلڈن واہ واہ واہ. میاں محمد بشیر جناب چودھری سر محمود صاحب شکریہ. میاں چودھری سر محمود صاحب لنگر پور جیلم یونائٹیڈ کمیونٹی سے بروانی آپ کی خصوصی آمد کے بدلے 500 روپے نام برائے انصر جی. محمد عرفان گھوڑا دور نجف میاں محمد علی اکبر صاحب رئیس صاحب چک دبال نند مجھے سوار کی کامیابی کی 100 روپے نام. چودھری انصر محمود صاحب انہوں نے خصوصی آمد کے میاں محمد احسن رام چودھری وحید احمد صاحب آؤ چودھری وحید احمد گجر آپ کھڑی جلیل جیلم یہ منگائی ہے چکی طرح جناب بیٹھو جناب ایک کلاب تمہارا چھڑکاؤ کریں گے اس سے تیار ہو گئے بھائی یار سے تیار ہو. فائر بریگیڈ والے ڈرائیور ہو تھی یا ہیلپر؟ اچھا ماشاء اللہ جی ماشاء اللہ جی. چودھری وحید احمد مسکری جی. چودھری آصف اقبال آؤ گے چودھری آصف اقبال جی تک رہے جناب بالکل ٹھیک. سر کتنے دوڑ گئے ہری سب ہاں تلے لکھا جی کوئی